بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيكا سورة علق. بسم الله الرحمن الرحيم. اقرأ قرئي تكا دبسي باسم مقالان دبسي ربك ربي خيتي مقا ربي خيتي تين دبسي الذي إني سنو خلق خواهن دؤومه خلق أما اللي خؤومه الإنسان المنا ما كان خؤومه من علق ليغا إتتا تكا ليغا غوغارا خؤومه. اقرأ دبسي وربك ربينك الأكرم إر أرجادا ربينك أرجادا الذي إسا علم خيلمنا ما برسيسه بالقلم أكا قلما بريسا خيلمنا ما برسيسه علمني برسيسه الإنسان المنا ما خناني برسيسه ما لم وان انتهن يعلم خبيخو وان إنهم بين إسا برسيسه. كلا لكي إن الإنسان المنما لا يطغى وسنابها الرآه إف أركنان استغنى خهوري أركتي درومته سا إف أركنان وسنابها. إن إلى ربك غر ربي خيتيتي الرجعى ديبي إنسيجو وما ربي هندي خر ربيتي ديبي أفجراتي ججو. أرأيت من أفوديسي الذي إسا ينهى خدوركو سني أبو جهل ججولا عبدا قبريتشا إذا هقا صلى صلاته هقا إني صلاته كعبا برتي سن رسول صلى الله عليه وسلم خدوركو. أرأيت من أفوديسي إن كان يوته خدوركو مكون ججو رسول صلى الله عليه وسلم على الهدى كجيلورت يوته من أفوديسي أو تكا أمر إني نما أججه بالتقوى صدى ربيت يوني إلمنا ما أججه من أفوديسي دلقا رسولا قسانو ما أججو. أرأيت من أفوديسي إن كذب يوخي جبسيسي خروركو خنججو أبو جهل كافر تجخون يو كجبسيسي مال كجبسيسة قال ارقم ربي كجبسيسة قرآن كجبسيسة وتولى قرقلي حق قرقلي ألم يعلم سإنهم بيخو بأن الله أكا الله أكا ربين يرى إسأرك تهوهم بيخو كلا هاروركمو وأنت لقو جروخانا هاروركمو لئن لم ينتهي يو إنهن دوركمنه لنصفعا نشر ريسنا بالناصية سموساتيني لفرش الريسنا خرائب الدايتشو ناصية سمو كاذبة كجبدو خاطئة دلويتو تكاتجبو دليدو فليدعو هايامتو نادية واهلوتيسا خبكتيسما سندعو نتيس نيامنا الزبانية ملايكات الجبدو تأبدتيسيتو سنتيامنا. كلا لكي لا تطيعه إساتولنجئن صلاة قيسيس تفوفي دعوة سيسيس تفوفي واسجد Rabbiif sujuudi, Rabbiif mataa lafa kaayi, waqtarib, Rabbitti dhihaadhu. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.